السلام علیکم سنگت، میں عبداللہ چوہدری، تہاݙا اناؤنسر۔ انتظار دے گھڑیاں ختم تھی چکے ہن۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، محبوب حسین لنگاہ صاحب عید دے اتے تہاݙے واسطے ہک ٻہوں وݙا میگا ایونٹ جدے دے وچ منعقد کریندے پئے ہن۔ اوندے وچ تہاݙی شرکت ضروری ہے۔ جتنا وی احباب دوست ہن ساݙے، انہیں ایں پروگرام دے وچ لازمی شرکت کرنی ہے۔ ٻہوں وݙا ایونٹ ہے، اوندے جھمر تاڑی دا پروگرام ہے، ساݙے کولوں ٹاپ کلاس قسم دے گلوکار ہن اور ٻہوں ہی وݙا پروگرام اساں کرݨ ویندے پئے ہیں۔ صرف ساکوں ضرورت ہے کہ تہاݙے تعاون دی، جیڑھے پروٹوکول ہن انہاں کوں تساں خیال کرنے، سارا اہتمام اتھاں فل ہے، تساں بالکل بے جھجک ایں پروگرام دے وچ آن کے شرکت کرو۔ میں اپݨے دوست ملک پرویز حسن دے توسط دے نال اپݨی پوری سنگت کوں ایں پروگرام کوں ٹھہیساں، تساں وی آ کے پروگرام کوں ٹھاوݨے۔ انشاءاللہ بھرپور سپورٹ ضرورت ہے، ساری سنگت کوں کھلی عام دعوت ہے۔ انشاءاللہ تعالیٰ ٻہوں ہی اچھا پروگرام ہوسی، تہاکوں مزہ آسی انشاءاللہ پوری سنگت کوں۔ ابو خان۔ بہت مہربانی عبداللہ بھائی، تساں ساکوں ساݙے پروگرام وچ شرکت کیتی وے اپݨے دوستیں دے نال، ٹھیک ہے، تے ساݙی حوصلہ افزائی کیتی وے، ساݙی کمنٹری کریسن عبداللہ بھائی، ساݙے پروگرام دے وݙے ہوسن۔ انشاءاللہ۔ تے سارے دوست ملک پرویز حسین کوں اساں سپیشل دعوت ݙیندے پئے طائف وچوں۔ تے پروگرام انشاءاللہ تعالیٰ سعودی عرب دے وچ ٻہوں وݙا پروگرام ہے۔ ٻہوں وݙا پروگرام۔ تے تساں محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، کھانے دا پروگرام اتھائیں ہے۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں اٹھ کھویندے پئے ہیں۔ پہلے وی کھوائن سے، ہݨ ولا اساں اڄ فیصلہ کیتے سے، ولا اٹھ کھویندے پئے سنگت کوں۔ پچھلے پھیرا سنگت ناراض تھی ڳئی ہے، کجھ آکھے نے اساں اٹھ کائنی ݙٹھا، اساں کھادا کائنی۔ ایں پھیرا تہاکوں راضی کریسوں انشاءاللہ تعالیٰ، بھراویں اٹھ کھویسوں، ٻکرے کھویسوں، خدمت کریسوں، پروگرام دی چس چویسوں۔ گلوکار جیڑھے ٻہوں ہن، انشاءاللہ۔ گلوکاریں کوں اپیل ہے، ساݙی مہربانی کریسو تے اپݨے ٹائم ٹائم دے وچ وچ تساں اپݨی گلوکاری کر تے اپݨا سٹیج توں لاہندے ویسو۔ ایویں ہک ٻئے نال آپاں تے توں توں میں میں نہ کھڑے کروں، ویڈیو بݨدے، سب شے بݨدی ہے، ول دوست جیڑھا نا کافی سارا اعتراض کریندن۔ مہربانی کریسو، ٹائم دی پابندی کریسو۔ پارکنگ دا وی اتھاں تہاکوں ݙسیسے، اتھاں وی روڈ دے اتے مخلوق چڑھ ویندی ہے، ولا پولیس آ ویندی ہے، نظام درہم برہم تھی ویندے۔ کمال محبتاں ہوسن تہاݙیاں، مہربانی کریسو، اپݨی حدود دے اندروں رہ کے محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، جھمراں مارو، کجھ کرو، تہاکوں کوئی کجھ نہ آکھسی۔ بالکل۔ اگر تساں اوور تھی ویسو روڈ دے اتے یا ٻئے پاسے، اساں تماشا ٻدھیسوں، تہاݙے واسطے وی مشکل ہے، ساݙے واسطے وی مشکل ہے۔ پارکنگ دا خاص کر خیال کریسو، گاݙیاں دور کھڑیاں کر کے اوسو، تے ہر بندہ آہدے اساں گاݙی روڈ دے اتے ہی، پروگرام دے اتے چاڑھ کے آؤں، مہربانی کریسو۔ تے اوں دی باوجود او جیڑھا گسر اساں گھنݨ ڳئے، تہاکوں پہلے وی اپیل کیتی سے، اوں بندے آکھیا اساں تاں گسر نہیں سݙیندے۔ اوں تے کیوں نہیں سݙیندے بھئی؟ او آکھیا دیواراں تے چڑھ ڳئے وے سݙیندے، سارا تماشا ٻدھے وے، دھاڑ دھاڑ کیتی وے۔ اللہ دے بندے، ساݙے پاکستان دی بدنامی ہے، تہاݙی بدنامی ہے، میری بدنامی ہے، تہاݙے بھراویں سارے، سارے دوستیں دی بدنامی ہے۔ اچھا اچھا سوہݨا سوہݨا پروگرام کریسو، وݙے وݙے سٹار آئے ٻیٹھن، تے کمال محبتاں ونڈیسو، تہاکوں اٹھ کھویسوں، گوشت کھویسوں، انشاءاللہ بوٹیاں کھویسوں، رڄیسوں بھراویں۔ انشاءاللہ۔ ٹینشن نہ گھنو، دوستیں دی خدمت کریسوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ کمال پروٹوکول دا انہیں خیال کرنے، اساں انہیں دا خیال کریسوں، عوام دا۔ انشاءاللہ تعالیٰ کوئی ٹکٹ کائنی، کشا کائنی، فری پروگرام ہے، نہ صرف ٹکٹ دا حساب ہے، نہ کہیں شے دا ہے۔ بالکل تیرے کول 10 توں 15 گلوکار آئے ٻیٹھن، بالکل فری ہے ساݙا، کوئی ٹکٹ شکٹ the issue کوئی نہیں۔ تے محبتاں ونڈیسو، ٹائم دی پابندی کرو، جلدی جلدی اوسو۔ انشاءاللہ۔ تے عید دا ملن مل کریسوں، عید مبارکیاں ݙیسوں، پیار محبتاں ونڈیسوں، تے چس چیسوں محفل دی موسیقی دی۔ انشاءاللہ۔ بہت مہربانی سردار عبدالرحمان خان دی، عبداللہ بھائی دی، یوسف بھائی دی، شفیق خان دی، نال سلیم خان ساݙا، ایندی ٻہوں ساری کارکردگی ساݙے نال۔ ایندی مہربانی ہے، مہمانیں کوں welcome کرݨا، ایئرپورٹ توں چاوݨا، مکے پہنچاوݨا، مدینے پہنچاوݨا، اساں جتنا شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے۔ باقی ٻیا پیسہ ہر شے نہیں ہوندی، احترام، قدر، ہک بھراویں والی کار، وݙیاں والی کار، جی سی کرݨا، او ہک وݙی ساری شے ہوندی ہے۔ کمال ماشاءاللہ، ماشاءاللہ۔ جتنا سارے دوست ساکوں کمنٹ کرن، پیار کرن، محبت کرن، ساݙی I D کوں لائک we کریسو، فالو وی کریسو، تے محبتاں ونڈیسو، ساݙے سارے دے حق تے دعا کریسو، خیر خوشی نال ساݙا پروگرام تھی ونڄے، کوئی درہم برہم نہ تھیوے، محبتاں ونڈیسو۔ پچھے انشاءاللہ رفتے برفتے اڄ 28 روزے تھی ڳئے، تے انشاءاللہ تعالیٰ سبھائیں 29واں روزہ ہے، ہو سڳدے پرسوں عید کرن یا 30 پورے کرن، او تیرا نصیب، اللہ مولا خیر کرے، تے پیار محبتاں ونڈیسو۔ تے ساݙا ARY تے وی، ساݙے چینل تے وی ساݙیاں خبراں چلدیاں کھڑن ماشاءاللہ، باقی وی خبراں چلدیاں کھڑن۔ ساݙی پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، تے محبتاں ونڈیسو، پیار ونڈیسو۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ السلام علیکم۔